Salut tout le monde, اليوم ان شاء الله باش نفهموا الكونسيبت نتاع les bundles. Les bundles sont généralement utilisés pour transmettre des données entre diverses activités Android. Cela dépend du type de données que vous voulez transmettre, mais les bundles peuvent contenir tous les types de données et les transmettre à la nouvelle activité. Donc, les bundles تعملوا باش نستوكيو فيهم دي données ونبعثوهم من activité l'activité. Exemple, عندي لهنا في l'activité 1 données de type string في chaîne de caractères ونحب récupérer données هذا في l'activité 2. donc نجي données هذا نستوكي في bundle ومن بعد البندل هذا récupérer في l'activité 2 ومنه هو récupérer les données اللي هما عملتهم هنا. دونك لي بندل تعملوا باش نستوكيو فيهم دي دوني ونبعثوهم من اكتيفيتي لاكتيفيتي. قلنا نجمو في لي بندل نحطو اكثر من تيب سوا سترينج انت اي تيب نحطو في وسط البندل ومن بعد ريكوبيريو البندل في الاكتيفيتي 2 ومن بعد ريكوبيريو من البندل الدوني نتاعنا. بعد ما فهمنا شويه الكونسيبت نتاع لي بندل في لا تيوري طب باش نمشيو للبراتيك. لهنا l'activité main.xml باش نزيد edit text و بوتون نمشي للتكست واش نبدل جوست لايدي نتاع edit text باش نردو يوزر نيم ولهنا تكست خليه فيد والبوتون ردها بدين envoyer والتكست envoyer. كملنا من الديزاين من الاكتيفيتي الاولى باش نزيد اكتيفيتي نمشي للباكج بوتون دروات نيو اكتيفيتي جاليري empty activity next and finish. زدنا اكتيفيتي اخرى باش نمشي للديزاين نتاع الاكتيفيتي 2 وباش نزيد تكست فيو بدل لي اوت ريلاتيف نزيد text view باش نبدل السايز نتاع text view front sp. بعد ما كملنا لي ديزاين نتاع لي زاكتيفيتي باش نمشي ريكوبيري لي فيو لي تكست والبوتون نلقى find view by id dot username والبوتون بتين envoyer نلقى find view by id dot btn envoyer. ريكوبيرينا لي فيو نتاعنا طاو باش نزيد لسنر البوتون تاعي btn envoyer dot set on click listener new view dot on click listener. وفي الميثود on click باش ريكوبيري لي دوني في l'edit text ومن بعد نمشي لاكتيفيتي 2 و récupérer les données في l'activité 2. donc نحط les données تاعي اللي باش récupérer من l'edit text في variable de type string نسميه مثلا txt username égale username dot get text to string. تاو les données باش نحطهم في bundle donc نعمل instance من class bundle ومن بعد نحط لي دوني نتاعي في وسط البندل دونك bundle دوت put ولهنا التيب دو دوني نتاعنا هو string دونك put string. الميثود باش تطلب علينا دو زارغيمون الكي والفالور. الكي هو اللي باش ريكوبيري بيه في الاكتيفيتي 2 والدوني اللي هو باش نحطوه في وسط البندل دونك txt username. الكي لازم يكون unique دونك جي لهنا نسمي مثلا key username والدوني لهنا هي txt username. ستوكينا لي دوني في وسط البندل توا باش نمشي من الاكتيفيتي نستعمل intent نستعمل انستونس من كلاس intent نقال new intent باش نجي لهنا نحدد لاكسيون تاعي. لاكسيون تاعي هي باش نمشي لاكتيفيتي 2 دونك
main activity dot this main to activity dot class. حددنا l'action باش نستوكي البندل في وسط intent. donc intent dot put extras ونحط البندل متاعي. واخر حاجه باش ننفذ l'action تاعي قلنا ننفذوها بالميثود start activity ونحط فيها الانتنت. كملنا الخدمه نتاع l'activité 1 باش نمشي l'activité 2 récupérer les données توا. اول حاجه récupérer l'intent اللي بديت بيه l'activité. donc نجي intent باش récupérer l'intent اللي عملته اللي بديت بيه l'activité بالميثود get intent. récupérer l'intent طب باش récupérer البندل من intent. donc bundle égale intent get extras. récupérer البندل مقعد كان باش récupérer لي دوني من البندل. donc باش نحط لي دوني نتاعي في وسط variable de type string txt username égale bundle dot get string ونعرفوا لي دوني نتاعنا دو تيب string اللي بعثناه. دونك لهنا في الميثود get string باش يطلب عليا حاجتين. حاجة الأولى الكي اللي عملناه لهنا، وثاني حاجة valeur par défaut. سي ما يلقى حتى شي في وسط البندل يلقاه فيد باش يرجع الفالور par défaut. دونك نحطو الكي و valeur par défaut باش نحطها نول. اخر حاجه لافيشاج. دونك ريكوبيري التكست فيو نتاعي point de view by id dot text view. واخر حاجه نافيشي لي دوني نتاعي في التكست فيو. دونك txt dot set text والدوني اللي هو txt username. كملنا الخدمه نتاعنا. كليكيو exécuter. ok. donc هذه l'activité 1 ندخل دي دوني ونكليك envoyer. نمشي l'activité 2 ونلقى لي دوني نتاعي موجودين في text view. donc merci et bonne journée.